لیڈر کران سہ بنو تھی لیڈر کی یل تمس مقابل تگو کر سہ وسان بہن جائیں گا یس نا کن جائیں گی تک پریت کن خشن پیجامس من زن ترا کن جائیں سہ لائی میں بڑ پوس یل تمس تم دہ بی جے پی والوں تفتیش کور مے آو چار مز نا رشیدہ یمن اتی دے مانے مارن کی مے تمس لتو تل نیو تمن سہ کڑت پہ وون مے تمس دوم دہ تم کیا ون سہ تنخواہ نوا آئی بی ٹھیک پتہ یہ بے خبر گواہ یت جناب چودھری رمضان صاحب یل امس بڑ ہندوستان من بڑ منسٹرن ون میٹنگ مس کس کی بات کرتے ہیں یہ ہمارا آدمی ہے ہمارا آدمی مطلب گو ایجنسی ہند آدم سہ ایجنسی ہند آدم تمس تھی تیت کن موقع دان بر پکن یت نا حد بہت گا پہلگام گرا گا ہند سہ اوتر میون سونم اور تمت میس علاقس من تم یہ مگر یہ سوری کی تھی کر امی ذمہ دار تھی ون پوز یت جاوید صاحب کار دون یہ کنسٹیچونسی تیز مضبوط کیس نا یت پار یہ جناب چودھری صاحب ات گواہ پان امی دے تم سات عبد الحد صاحب کار منڈیٹ جنرل گارس تم زون مہار